اڄ میں ٻیٹھا ہم اپݨے دوست دے خیمے تے۔ ٻیٹھے ٻیٹھے خیال آئے جو ݙاڑھی بݨواؤں۔ تے میں اپݨے دوست کنے پچھے، ݙاڑھی بݨواوݨ ڄلوں؟ دوست آکھیس، ڄل یار۔ ول اساں روانہ تھئے ڳئے سے۔ دوست آکھیس، میں جنریٹر بند کر گھناں، ڄلدے پیوں۔ اے جنریٹر بند کر گھدس، اساں ول عزبے کنے ٻاہر نکلدے پئے ہیں۔ اے ݙیکھ سڳدے وے، عزبہ خوبصورت ہے ماشاءاللہ۔ اے ہݨ دوست دروازہ کھولیس، اے ہݨ میں آ ڳیا ٻاہروں۔ دوست میرا ݙیندے جندرا تے اے ݙیکھو، اے جیڑھی کار کھڑی ہے نا، ایں کار تے اساں ویسوں الاویر۔ دوست نال رابطہ تھیا پیا، دوست آکھیس تساں کار نال آ ونڄو، ڄلدے پئے ہیں اویر شہر۔ اے ہے ساݙے دوست دی کار جیندے اتے اساں الاویر شہر ویسوں۔ اے ݙیکھو، شارجہ آلی وݙی مسجد بالکل نزدیک ہے۔ کار آلا دوست آکھیس میں دھاں گھناں، ڄلدے پیوں۔ تے میں ایں دوست کوں آکھے کش لا۔ اے وݙی حیاتی۔ کار آلا دوست تیاری کر گھدس، دھاں گھدس تے اساں اونکوں آکھیسے جو کنگھی کار اچ ݙیویں۔ اے ہݨ ٻاہندے پئے اساں۔ اے تساں ݙیکھ سڳدے وے ساݙا دوست کنگھی ݙیندا ٻیٹھے کار دے وچ۔ ہݨ اپݨے دوستیں دا تعارف کروا ݙیواں۔ اے ہن ساݙے پیارے دوست مقصود بلوچ اور پچھوں جیڑھے ٻیٹھن لیاقت بلوچ۔ بالآخر مقصود بھائی ہوݨی گیئر لائے نے اور اساں روانہ تھی ڳئے ہیں۔ میݙے پیارے ویورز بور نہ تھیون، ہیں خاطر ہک ݙوہڑا سݨو چاچے منظور دا۔ تیݙی مونجھ تے ماندائی کیتے، بھلا کہیں الوائے میں رو پئیاں۔ کوئی در کھڑکے یا کاں کر کے یا پت رلیے میں رو پئیاں۔ کئی ݙاج ٹکے، کئی مانگ بھرے، کئی کھل الوائے میں رو پئیاں۔ کل کٹ ہا سبقت سینگیں دا، تیݙا ناں جو آئے میں رو پئیاں۔ 10-15 منٹ دا سفر کرݨ دے بعد بالآخر اساں پہنچ ڳئے ہیں سالون تے۔ ایں سالون تے پہلی دفعہ میکوں دوست گھن آئن، جتھاں کنے 5 روپے نال ݙاڑھی بݨیندن اور 5 روپے نال وال۔ جی لالا، آیا ٻیٹھے الاویر۔ ہاں۔ اصل ورسان سلون تے۔ بالکل۔ اتھاں 5 آلا کم تھیندے، ضرور آؤ، پوری خدمت کریسوں۔ 5 روپے اچ اچھی کوالٹی نال کم تھیندے۔ اچھا، ݙیکھ گھنائے سنگت، ٹھیک ہے؟ اوکے کرو سئیں۔ اگر اے بݨیسی چنڳا، ہاں، تے ول تساں لازم اتھاں آوݨا، ٹھیک ہے؟ ساݙے ارباب the number پچھوں لکھیا ہویا۔ ہاں، جوں ہی میں گیٹ انٹر تھیا تے سامݨے آلے نائی کوں میں ڳلا پا ݙتے، او حیران تھی ڳئے، ٻیلی اے کون ہے؟ ولا اوندے بعد ݙسائے یار، ناویں ݙاہویں اچ اساں کٹھے پڑھدے ہاسے، یاد ہے یا کائنا؟ پر ولا بعد اچ سنڄاݨ گھدس، پچھے ٻٹاں گپاں لیسے، ٻی ڳالھ کائنی۔ ایں ساݙے دوست دا ناں ہے محمد افضل اور اے ساکوں لیندا پئے ویکس۔ ویکس دے نال جیڑھی وی چھوٹی موٹی لوں ہوندی ہے، او ختم تھی ویندی ہے، ٹھیک ہے؟ تساں کٹنگ ݙیکھ سڳدے وے، اے کٹنگ ݙیکھ سڳدے وے، ٹھیک ہے؟ میرا کلاس فیلو ہے، ٻہوں پراݨا کلاس فیلو ہے۔ ہاں جی۔ اے سئیں اصل ورسان الاویر توں کٹنگ تھئی وی ہے۔ ہاں۔ بھائی ہوݨی آئن خدمت دا موقع ݙتے نے، سستے ریٹ برانڈ کٹنگ۔ بالکل، 5 درہم وچ، ہیں؟ 5 درہم وچ۔ بالکل۔